چور آں چور۔ تاں میں سݨیا توں تھاݨیدار ہیں۔ میݙے کنے کوشش کر چوری چھڑوا۔ میں ہݨ فضل الرحمان تے نہیں، میں ہاں ایہو تیرا تھاݨیدار۔ تھاݨیدار ہیں، میں تے ہی تھاݨیدار ہاں، توں تے چور دا پتر ہیں۔ میں چور دا پتر یقیناً کائنا ہم۔ ایویں تساں تھاݨیداریں دی وجہ کنوں میں چور۔ ڳالھ سُݨ حافظ صاحب، ݙو ٹوک ڳالھ کر۔ ہاں، میں کہ میں چور دا پتر ہوں، تہاݙی وجہ کنوں۔ توں چور ہیں، میں تھاݨیدار ہاں، میں ہݨ پکڑیندا پیاں تیکوں۔ اچھا، ایمان نال آکھ، میں تیݙے ہتھ جو چھڑوا سٹیے، ݙو دفعہ جو پکڑی، میں تیݙے ہتھ چک سٹیے؟ رات میں چھاپا مارے جناب دی جاہ تے، تساں تے کائنا ہاوے، تیݙے گھر یکے کارلو ستے پئے ہن۔ ولا، ولا تاڑی مارا۔ تھاݨیدار صاحب، میں حیران ہاں، 70,000 تنخواہ گھندیں، جیڑھا گھر ستے ہوئے کالرو نہیں پکڑ سڳیا، میکوں جنگل پکڑیسیں۔ میں تاں انہاں کوں کھلے مارن، میں کہ چور کݙے ڳئے؟ انہیں چور کائنی، انہیں کھاراں دا خیال کیتی پئے۔ او ہن نہیں ساݙے یار، او ساݙے ڳئیں کوں گھا گھتݨ آئے ودے ہن۔ جی ہاں، جی ہاں۔ بالکل۔ تریجھا سال ہے، تھاݨیدار دے ݙر کولوں نکھتا ودے، پچھوں چھوہر ڄم ڳئے۔ اچھا، اچھا، اللہ حیاتی بخشے، جیکر میݙے بغیر ڄا پئے تے میں ہی پولیس وچ بھرتی کرا ݙیساں۔ سݨاؤ سہی۔ بھلا تھاݨیدار دے اعزاز اچ تاڑی مارو سہی، ماشاءاللہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھاݨیدار صاحب، کوڑ نہ مراہے۔ ہاں۔ 80,000 تنخواہ گھندیں، کتھئیں موقع تے کریندا ہویا ہی پکڑی؟ چس تاں ایویں توں ہی ساندھی چوں نکلدا پیا ہوویں، میں آ ونڄاں۔ او تے ݙو دفعہ چانس بݨی، میں حیران تھیا، اکھ میٹ کیتی تے ڳئی پیا۔ اڄݨ میں مݙی کائنا کڈھی ہئی، توں نال آ ڳئیں۔ میں تے مدائیں کوں کھلے مارین، میں کہ جتھوں نکھتھے اتھوں مݙی نہیں کڈھدا۔ او تیں کہیں دی سندھ ونڄ ݙٹھی ہوسی، میں اتوں ٹپ ݙے ویندا رہندا۔ اے سندھ تیݙی لڳی کھڑی ہئی۔ میݙا رول نہ ویندا، توں وچوں کیویں نکھتیں؟ میں خدا دا بندہ، اتھئیں کنے کتے منگائے نہیں، تیں کہ جیڑھے پیرو آڈھی ہن، او نہیں ݙسیندے، کتے منگاؤ۔ انہیں کیا کیتا؟ ہے تاں حیران، اڄاں چوری ودا کریندے، تیݙی نکلݨ والی جا کتے فیصل آباد دے سنگھدے کھڑن۔ تھاݨیدار صاحب، ایویں جتھاں چوری تھیوے، کتے کتے منگیندے پیو، اوہا میکوں چا بخشو اتری۔ اڳے تیݙے گھر کیڑھی حلال دی، یکیاں حرام جائیں۔ ویسے ہی میں ہی چور ہاں، توں تھاݨیدار ہی۔ میں چوری کر تے گھندا، توں رشوت گھن کراہیں۔ نہ چوری دے پیسے نال میں ابے کوں حج کرا سڳدا، نہ رشوت دے پیسے نال توں بھیݨ اٹھال سڳدیں۔ اٹھاواں تاں میں آ، توں بدمعاش ہیں، میں ݙرداں۔ بھلا ای ساری غیرت ہے، توڑی میں بدمعاش ہاں، میں ایجھی جرات نہیں پیا کریندا۔ پڑھیا لکھیا تھی تے جلے بھیݨ ونڄ اٹھلیسیں، شرم ہی نہ ہوسا۔ اے وی تو قسم ہے، چٹا مندا کڈھدا۔ نہیں، مندا نہیں، اللہ معافی۔ میں کڈھاں تاں چنڳا راہ۔ اللہ معافی ݙے، مندا نہیں، میں تے کوئی حقیقت کھڑا ݙسینداں۔ تساں میں اچھا، سدھی پچھدے ہوئے بھیݨ دی وجہ کولوں بچا ودے۔ توں نہ آندا ملدی اوہا ہے ساکوں۔ چلو بھلا، الحمدللہ، کہیں وجہ کنوں تے ساکوں چھوڑ ݙیندی۔ ہاں، ہاں۔ ٻیا پتہ ہے، اے ٹی وی دے اتے کال پٹی چلدی پئی ہے، جیو دے اتے۔ جی ہاں۔ میݙے پکڑݨ دا 50,000 انعام ہی، صرف میݙے پکڑݨ دا۔ میکوں پتے۔ کال تیں کولوں مداحی، تیکوں مداحی پکڑوائی ودے ہن، سوہݨا ودا لڳدا۔ خدا دا بندہ، میکوں پکڑواؤ، میکوں تفتیش کرو میݙی۔ تشویش تے انج ہی کریساں، میں تیݙیاں ڈیڈھ آلیاں کڈھساں۔ او ٻیا وقت ہاوی۔ ہاں۔ جیڑھا چور چوری کر ونڄے، کجھ گھر رکھدے، کجھ کھا تے ڈھیڈے پاتی کھڑے۔ ول اینجھا سریر دا پکا ہی وے، پورا تھاݨا لولھا تھی ڳئی، ووئی ووئی نہیں کیتی۔ میں تکڑا بدمعاش ہاں، عام نمھی۔ سݨدا پئیں، میکوں تیݙا ہی پتہ ہے پیا۔ تیݙے بارے پچھے، میں کہ اے جو تھاݨیدار ہے، ایندی کوئی دھڑ داب ہے؟ منشی تیݙے آکھے، انہیں بھاڑ دا تل ہی۔ 10,000 ایندی مٹھ چا ݙے، پکڑیا ہویا چھوڑ ݙیندے۔ پکڑیا ہویا۔ تیکوں غلط خبراں کیتے نے۔ او ٻیا تھاݨیدار آ جیڑھا 10000 گھن کے تہاکوں ٻی پاسوں ٹپا چھوڑیندا۔ اچھا، رات ایویں چھاپا مارے وے میݙے گھر ہک کانسٹیبل تے ݙو سپاہی بھیڄے ہنی، کیا تھیا؟ حوالدار تہاݙے اندروں آ۔ کیا؟ اے ݙو ٻاہروں کھڑے ہن۔ ولا کیا تھیا؟ کیا تھیا؟ ول تساں کوئی آوے گا؟ میں چھوہر فون کیتے، ابو ہنجے پولیس والا آ ڳئے۔ اساں بھڑ ڳیوں ہنجے۔ اچھا۔ ٹوپی سٹ تے ویندا واٹ تھئے۔ جیلے ٹوپی ڳئی ہوسی، تساں خوش تھئے ہوسو۔ اساں خوش کائنی سے تھئے۔ میکوں جیلے پتہ لڳے، میں آیا ٹوپی چاتی ہم۔ دروازہ کھڑکا کرے، تہاݙا آرام the time ہا۔ تہاݙی بیگم صاحبہ آئے، اڳلے سوراخ کنوں میں ٹوپی ٹپا ݙتی، میں ولیا ڳیا۔ میں کہ سرکاری ٹوپی اساں نہیں ہݨ سکے۔ اے ٹپا نہیں ڈھکیندے جیڑھے اڳلے سوراخ کنوں ٹوپی ونڄݨ ݙیندن۔ اساں ڈھکی جیڑھا تے ایمان اللہ کوں ٹوپی رکھ سڳدے ہاسے۔ تساں کولوں برداشت نہیں تھیندی۔ اساں کوں نہیں برداشت تھیندی، کوڑ نہ۔ سارا ٹبر ہتھ ٻدھی ودن، تھولی جی ٹوپی ݙٹھی نے۔ میݙا سئیں ہے، تہاݙی تعلیم دا شان ہے نذیر احمد۔ اساں توݨی 10 سال پڑھوں، اساں ایں پوسٹ تے نہیں سے پہنچ سڳدے۔ تہاݙے ایہو جیݙے ٻال کوں ٹوپی فٹ آ ونڄے، سویرے تھاݨیدار ہے۔ بالکل ایویں سی، لکھیا پڑھیا طبقہ ہے اساں، تہاݙی کار چور دے پتر تے نہیں سے کھڑے ہاں، ڳلی اچ ہتھ گھتی۔ اللہ، اساں اینجھے کم نہیں سے کریندے۔ ساکوں پکڑو پکڑو، میں ہیندے اچ کھڑا تھیا، کماند اچ، پرے کائنی۔ کال وݙیرا جو موئے نے، ساݙے ݙر کولوں گٹوں دفناوݨ ویندے پئے۔ لوکیں پچھے چائے ویندے، بلا ہے تاں چھوڑݨ ویندے پئے۔ سئیں چلو بھلائی الحمدللہ، کہیں رنگ اچ اوندا جنازہ ہی تھی پئے، دفن ہی تھی ڳئے۔ اپݨے ابے دا پتہ ہے وے، مودی والے چا ڳئن، چوتھا ݙیہاڑا ہے، چوتھ مریندے کھڑے۔ کھڑے دا حد پیو کوں لڑے کھڑے، نہیں ہونی چھڑا سڳیا۔ اے تاں ہݨ ضد کولوں آہدا کھڑے۔ ضد کنوں کیا، اللہ معافی ݙیوے۔ میݙے اڳوں کھندا ہا ابو تیݙا۔